عمری آدم قیمت است و لیک در بازار نیست. بی ثمر بردن ورا در زندگی دشوار نیست. در طبیعت فصلها تکرار یابند از دیگر، لیک عمری رفته را در آدمی تکرار نیست. واقعا حیفا دریغا که عمر آدمی تکرار نشونده است. اگر عمر تکرار میشد پس آدمی بارها و بارها میخواست تا جوان بماند، چون که جوانی فقط یک بار در شاخ نهالی عمر میخندد، فقط یک بار، لیکن آدمی با یاد و نام او تسلی یافته امید بر آینده میبندد. درود به جمع شما دوستان عزتمند، کلی علاقمندان شو برنامه های ذهنی. بیهوده ما در این برنامه سخن از باب جوانی نگفتیم و نمیگوییم، چون که ما در آستانه تجلیل از روز جوانان تاجیکستان قرار داریم. به این مناسبت تمام جوانان جمهوری تاجیکستان را که در کسب و کار گوناگون فعالیت منظم بکنند و به منفعت خلق و وطن خدمت صادقانه انجام میدهند تبریک میکنیم و همه شما دوستان عزتمند را به نشر نوی شو برنامه اینتלקטואلی میزونی خیراد انیخترش به نشری که به واسطه بخشیده می شود به روز جوانان تاجیکستان دعوت میکنیم. و امروز در برنامه ما نیز تعداد جوانان بسیار هم فعال گرد آمدند، یعنی جوانانی که در موسم های گوناگون شما از بازی آنها ذوق برده بودید و امروز آنها دوری هم آمدند تا یک بازی بسیار هم جالب را در آستانه تجلیل از روز جوانان تاجیکستان منظوری شما گردانند. خوش آمدید بچه‌ها. پیش از آن که ما بازی را با بچه‌ها آغاز نماییم، در همین فرصت منتداری خودمون را با سرپرستان شو برنامه اینتלקטואلی میزونی خیراد با جمعیت دارای مسئولیتش محدود روخام، ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه، اینچنین مرکز زبان آموزی محور میرسانیم که پیوسته ما رو در تهیه برنامه میزونی خیراد دستگیری میکنند و غالبان ما رو با تحفه های گوناگون قدر میکنند و امروز نیز سرپرستان ما تحفه های زیادی رو به این برنامه آوردند و ما باوری داریم که بچه ها یک بازی بسیار هم ارزنده رو نشان میدهند و این تحفه ها رو از آن خود میکنند. انیخترش ما در اینجا شاه جایزه داریم که به واسطه استوهای چیردستی جمعیت دارای مسئولیتش محدود روخام آن را آماده کردند و امروز آن صاحب خود را انتظار است و ما فکر میکنیم که در میان این جوانان طالب بلندان زیادند، کسانی که کوشش میکنند با مقدار زیادی سوالهای ما جوابهای درست را پیشنهاد میگردانند، این تحفه ها را از آن خود میکنند. ما با همه بچه ها برار میخواهیم. ما باوری داریم که همه شما در موسم سیوم بازی ارزنده خودتان را منظور بیننده ها کرده بودید، بیننده ها از بازی شما ذوق برده بودند و امروز نیز چون این بازی را شما منظور علاقمندان شو برنامه ذهنی میزونی خیراد میکنید. همه اشتراکچیان ما از شرط های موسم سیومی برنامه اینتלקטואلی میزونی خیراد واقفند، میدونند، ولی ما برای بیننده که شاید باری اول موسم جنبسی برنامه ما رو تماشا میکنند میسازد از بخشای برنامه یادآور شویم. ما در دور اول جهت انتخاب نمودن 3 اشتراکچی فعال 7 سوال پیشنهاد میکنیم. در میان اشتراکچیان از 7 نفری که در اینجا حضور دارند، نفرانی که با مقدار زیادی سوال ها، یعنی با 2 سوالی جواب های درست پیشنهاد میگردانند، با دور دوم رو خط میگیرند. در دور دوم با نفران انتخاب شده ما 3 سوالی پیشنهاد میکنیم و هر آن نفری که با مقدار زیادی سوال ها پاسخ درست پیشنهاد میگرداند با دور سوم رو خط میگیرد. در دور سوم اگر بازی بسیار هم ارزنده نمایش بدهد و با 4 سوال برنامه ما پاسخ درست پیشنهاد گرداند، میتواند صاحب دیپلم، اینچنین راخت به مرکز زبان آموزی محور و اینچنین همین جایزه بسیار هم پر افتخار را از آن خود بکند. بیننده های ما می توانند برنامه ما را در سامانه یوتیوب نیز پیگیری کنند. در همین فرصت دوستان عزتمند ما دور اول شو برنامه ذهنی میزونی خیراد را جهت انتخاب نمودن 3 اشتراکچی آغاز میکنیم. رفتیم. خوب بچه‌ها، سوال اول رو اکنون پیشنهاد میکنیم. استیپندیای بین المللی پرزیدنت جمهوری تاجیکستان چی نام دارد؟ کلمه از 13 حرف عبارت است. این استیپندیا با دانشجویانی که در دانشگاه‌های عالی مملکت‌های خارج تحصیل می‌کنند تقدیم می‌گردد. کلمه از 3 حصه عبارت است. حصه اول معنای تابش، فروغ، روشنی، برق
چخماق آتشک چراغک را ifade میکند. دو حصه بعدی باشد پسوند هستند. ما گفتیم کلمه مذکور از 13 حرف عبارت است. آن را چی میگویند؟ کی جواب دارد؟ ما گفتیم معنای اولی کلمه روشنی است، برق است، روشنایی است. شما کمی دقت بدهید. شما فکر کنید روشنایی را باز چی میگن؟ تابش، فروغ، روشنایی، چخماق، آتشک، باز چی؟ باز چی میگویند؟ مرحمت. درخشندگان. درخشندگان میگویند. یعنی برق، روشنی، درخش است. همین خیلی؟ نور باز. نور. این کلمه را شما در کجا فهمیده بودید؟ میگویند لیکن باوری ندارند. پس ما بجرأتشون کف نکردیم. واقعا این کلمه درخشندگان بود. واقعا فریده توانستند با سوال اول جواب درست پیشنهاد گرداندند. سوال‌های دیگر اکنون. پهلوان بهادر دلیر شجاع ناترس کلمه از 4 حرف عبارت است. قهرمان‌های شاهنامه در سن جوانی با پهلوانی و نیرومندیشان آن را به نامشان خاص گردانیدند. مثلا سهراب را با چنین لقب یاد می‌کردند. چی میگویند؟ کلمه گفتیم از 4 حرف عبارت است. پهلوان بهادر دلیر شجاع ناترس. چی است؟ کی واریم دارد؟ بچه ها تلاش کنید و امروز بازی ما از نشرهای قبلی به کلی فرقیت دارد و شما امکان دارید در این برنامه تحفه های بسیار هم ارزنده را از آن خود بکنید. خصوصا شاه جایزه برنامه را که در ساختن آن اوستاهای چیردستی جمعیت دارای مسئولیتش محدود روخان مهنت بسیار هم نمونه را انجام دادند. کلمه قوی. قوی، سهراب قوی، متاسفانه خب قریب همه پهلوانان قوی هستند، ولی چون به همون درجه سن و سال پهلوانی میرسیدند آنها را چی میگفتند؟ یعنی از خودشان کارنامه ها نشان میدادند و پس آن خلق به هنر و مهارت به دلاوریشان بها میدادند و آنها را چنین میگفتند. اگر به آن یک پسوند ای علاوه کنیم یکی از عضوهای بدن میشود. چی میگفتند اکنون کلمه رو؟ خب گرده. سهراب گرد از گردان صفشکن و دلیران شیرافکن به حرب مختار فرستادند و افتخارشون کف میکنیم. واقعا علاقه فریده بانو امکانیتی 100% دارند تا اینکه در دور دوم شرکت بورزند و در دور اول دیگر امکانیت ندارند تا به سوالهای دیگر جوابهای درست پیشنهاد گردانند. سوال نوبتی پیشنهاد می شود. مختار و مستقل بودن را ifade می کند این کلمه. از 8 حرف عبارت است. آزاد بودن در اجرای کار، با مداخله کسی صاحب اختیاری کاری خود بودن، مستقلی و صاحب اختیاری. ما این عید را جشن میگیریم. دسته فوتبال در کشور چی میگویند؟ استقلال. استقلال گفتند. تو را رسد به جهان سروری به استحقاق، تو را رسد به جهان خواجگی به استقلال گفته است. عبید زاکانی واقعا این کلمه استقلال بود. سوالی نوبتی اکنون. پورگی تمامیت مکمل کلمه از 5 حرف عبارت است. نشأ و نما، رشد، ترقی، با احترام تمام به وای رسیدن، کامل شدن، نهایت، منتها، حجت رسمی درباره ختم مکتب میانه، اتستات نام پسرانه. خب یک بار 2 اشتراکچی ما بلنگو یک ها رو از خود کردن. مرحمت اکنون جواب ها وریانت ها رو. کمال گفتن. کامل. امنی یک کمال گفتن. کمالی هم نشین بر من اثر کرد و اگر نه من همون خاکم کی هستم. بله یعنی کلمه کمال بود. سوال دیگر. نام یکی از پادشاهانی که در سن جوانی یعنی 20 سالگی
бо лашкаркашиву корномаҳои нотакрор фасонаи забонҳо гаштааст. дар кишвари мо бо номи ӯ кулу шаршара ва мавзеъҳои гуногун искандар гуфтанд. сурма шуд гарди суми тавсани ту қайсарро, аз ғубори дарад искандару хоқонро тоҷ. воқеан калимаи искандар буд. саволи навбатӣ: чӣ мунис ва ғамгусори авқот яъне вақт ки ҳузну андӯҳро бар суруру шодмонӣ табдил мекунад, яъне хастагиу роҳафтодагиро ва ғаму андӯҳро ба шодмонӣ табдил медодааст. маҷмуаи навиштаҳои ҷилдшуда дастнавис ё чопӣ чизи навишташуда хат, нома, мактубро низ мегӯянд. кулиёт мегӯянд. Шаҳноза, дигарҳо чӣ вариант доранд? ҳамнишини беҳтарин мегӯянд. китоб гуфтанд дар ин ҷо Шаҳноза. ва онче аз илми риёзӣ андар ин китоб бихоҳем ба охир гӯем ва ба як ҷоя гӯем гуфтааст Ибни Сино. воқеан китоб аст. иштирокчиёни мо хеле ҳам фаъоланд, вале ба ҷуз Фарида дигарҳо фақат ба як саволи ҷавоби дуруст доданд. саволи навбатӣ: номи яке аз шаҳрҳо дар Ирони марказӣ калима аз 7 ҳарф иборат аст. яке аз зодагонаш ки дар хатлон замин хоб аст, донандаи ҳама чизро гӯянд. ҳамадон. дар хатлон замин кадом олим шоир хоб аст? мирсаид али ҳамадонӣ. ба ифтихорашон каф мекунем. воқеан мавзунабону низ ба даври дуюм роҳ хаҳад гирифтанд. ба ду саволи барномаи мо ҷавоби дуруст пешниҳод гардониданд ва мо акнун саволи дигарро пешниҳод мекунем барои интихоби дигар иштирокчиён, яъне як иштирокчии дигар. омӯхтани дониш ёд додани чизе ба касе калима аз 6 ҳарф иборат аст. аз касе чизеро ёд гирифтан, ба касе чизеро ёд додан асбоб ва таҷҳизоте ки дар мактабҳо барои омӯзиши аёнӣ лозиманд. ҷавонон инро аз калонсолон устодон ёд мегиранд ва баъдан онҳо чун калон мешаванд ба хурдсолон онро медиҳанд. чӣ мегӯянд? мо гуфтем калима аз 6 ҳарф иборат аст. сабақ гуфтанд. хуб, дигарҳо чӣ вариант доранд? таълим гуфтанд. инҷо таълим гуфтанд хушдил ва воқеан ҳамин калимаи таълим буд. мо ба ифтихорашон каф мекунем. дар ҳақиқатан ин калимаи таълим аст. саволи навбатӣ: кадом намуди асб ҷав намехӯрад? калима аз 6 ҳарф иборат аст. дар куҷо чунин асб ҳаст? дар куҷо дида мешавад чунин асб? мо гуфтем калима аз 6 ҳарф иборат аст. шоҳмод гуфтан амниябону. ба ифтихорашон каф мекунем. воқеанам бале ҳамин тавр дӯстони иззатманд даври аввали шоу барномаи зеҳнии Мизони Хирад ба анҷом расид. мо 3 иштирокчии арзанда, аниқтараш 3 гулдухтарро аз миёни ана ҳамин қадар иштирокчиямон 7 нафар интихоб кардем. дилозурда намешаванд дигар иштирокчиёни мо, чунки яку яки шумо ғолиб ҳастед, яку яки шумо тавонистед дар ин барнома боз ҳам аз ҳамон донишу маҳорати хеш дарак бидед, ба саволҳо сари вақт ҷавоб додед ва кӯшиш кардед ки бисёрам бозии хуб дар ин ҷо роҳандозӣ кунед ва ин мақсади шумо дар ин ҷо амалӣ шуд. ба шумо изҳори сипос ва аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ки пайваста моро дар барномаҳои Мизони Хирад дастгирӣ мекунанд, ба шумо тӯҳфаҳои ифтихорӣ тақдим мегардад ва боварӣ дорем ки бозам дар мавсимҳои дигар бо иштирокатон ин барномаро ҷилову тобиши дигар мебахшед. хушомадед бори дигар. бинандаҳои азизу арҷуманд, онҳое ки бо шавқу шӯри зиёд тамошои шоу барномаи зеҳнии Мизони Хирадро мекунед, мо ҳамин тавр омадем ба даври дуюм ва дар даври дуюм 3 иштирокчии хеле ҳам арзанда интихоб шуданд. амния, Фарида ва Мавзуна, 3 иштирокчие ки шумо албатта бозиҳои онҳоро бо шавқ тамошо карда будед ва то ҷои ҳаловат низ бурда будед ва мо месазад бори дигар як муаррифии кӯтоҳ дошта бошем. марҳамат иштирокчиён, боз барои бинандае ки шояд бори аввал шуморо мебинанд, як ошноӣ мекунем. марҳамат амниябону.
من قدرتزاده امنیه عبدالرحمن هستم. دانشجوی کورس دوی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی فاکولته تحصیلات تا مکتبی و ابتدایی تحصیل کرده ایستادم. بهترین. امنیه بانو در دو نشری برنامه میزونی خیراد خیلی هم بازی خوب کرده بودند. در یک نشر تا به دور فینالی رفته بودند و دیپلم و جایزه ها را از آن خود کرده بودند و در نشر دیگر تا به دور دوم را خود گرفتند و امروز باشد الکی در دور دومی موسم جنبستی ما قرار دارند و برار میخواهیم به امنیه بانو فریده بانو خودشان را شناس میکنند برای بیننده ما. بکنظر و فریده گلنظرونا هستم. دانشجوی کورس دومی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی در اختصاص تحصیلات تا مکتبی و ابتدایی تحصیل کرده ایستادم. بهترین. فریده بانو نیز در نشرهای قبلی برنامه ما غالبیت به دست آورده بودند و اشتراک خیلی هم جالب داشتند. مرحمت اکنون موضوع بانو دانشجوی دانشکده فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده هستند. خوب مرحمت. ناصر و موضوع هستم. دانشجوی کورس چهارم شعبه روزنامه‌نگاری دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده. اینجا دو اشتراکچی ما از دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی هستند و یک نفر دانشجوی دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده و باوری داریم اکنون در میان این دانشجویان یک رقابت سالم به میان خواهد آمد و امروز اشتراکچیان ما بار دیگر یادآور میشیم که امکان دارند صاحب همین گونه جایزه بشوند. شاه جایزه انیخترش که از سنگ‌های قیمت بها در کاری بلندی استادهای چیردست و ممتاز جمعیت دارای مسئولیتش محدود روخام آماده گردیده است و اینچنین دیگر تحفه‌های افتخاری بگردند که به واسطه به برنامه ما از طرف ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه آورده شده است. به هر سه شما بار دیگر برار میخواهیم و یادآور میشیم که در دوره دوم به هر سه شما 3 سوال پیشنهاد میکنیم. بازم وقت شما در اختیار دارید، یعنی 10 ثانیه‌ای و فکر میکنید و پس آن واریانت های خودتان را پیشنهاد میکنید. بیننده های ما میتوانند برنامه ما را در سامانه یوتیوب نیز پیگیری کنند. خوب، سوال اول رو ما از کی آغاز کنیم؟ فریده، امنیه یا موضوع؟ مرحمت، انتخاب در دست شما. امنیه بانو میگویند از من آغاز کنید. همینطور سوال اول پیشنهاد میشد به امنیه. بخشش پی در پی، معاش ماهانه یا سالانه؟ کلمه از 5 حرف عبارت است. در قدیم به دانشجویان و دانشمندان و سربازان و افسران مبلغ معین روزینه داده میشد. مثلا سعدی شیرازی در مدرسه نظامیه شهر بغداد برای تحصیل و روزگذرانی خود همین چیز را به دست می آورد. آن را چی می گفتند امنیه بانو؟ معاش ماهانه یا سالانه بوده است که در قدیم به دانشجویان و دانشمندان و سربازان و افسران داده میشد. شما در اختیار 10 ثانیه وقت دارید و پس آن جواب یگانه خویش را پیشنهاد کنید. وقت رفت. این آمپولی این ام چخلی که حوزی ما سپیندیا میگیریم خب در آن دوره آن رو این آمپولی میگفتم. این ام است. جواب یگانه این ام. دیگر تغییر نمیدیم امنیه؟ این آمپولی یا واریانت ها هست؟ دیگر واریانت ها نیست. اینجا چیزیه هست و این آمپولی مرا در نظامیه ادرار بود، شب و روز تلقین و تکرار بود گفته از سعدی. این کلمه ادرار بوده است، یعنی ادرار پولی میگرفتن. سوال نوبتی پیشنهاد میشد به فریده. یکی از پندنامه های بزرگ اخلاقی و تربیوی در تاریخ ادبیات تاجیک. کلمه از 9 حرف عبارت است. کیکاووس گیلانشاه نام پسری داشته است و با مقصد تربیت فرزند گرامی خود برای نیک زندگی هدایت نمودن وی در سن 63 سالگی کتابی می نویسد و آن از 44 باب عبارت است و یکی از باب‌های اساسی در خصوص آیین جوانمردی است. قابوسنامه یا اینکه نصیحتنامه میگم؟ شما خواندید همین قابوسنامه رو؟ نصیحت کرد. خب در آیین جوانمردی چی گفته است؟ یعنی میگویند جواب درست این کلمه قابوسنامه. ما با افتخارشان کف میکنیم. واقعا این کلمه قابوسنامه بود. سوال نوبتی پیشنهاد میشود به موضوع.
васл, иттисол, алоқа, муносибат, мутааллиқ калима аз 7 ҳарф иборат аст. банди аъзои бадан, хешию таборӣ, наздикӣ, дӯстӣ, ошноӣ, иттиҳод, ягонагӣ, ваҳдат, меҳру муҳаббат чи аст? Калима гуфтем аз 7 ҳарф иборат аст. марамат. пайванд. пайвандро дӯстӣ, ошноӣ, иттиҳод ифода мекунад. бале. аз вақт истифода намебарем. не. варианти ягона пайванд аст. бале. тамом. гуфтӣ ки ҷудо нашав зи хешон, пайванд мабур зи васли эшон. бале, воқеан калимаи пайванд буд. саволи навбатӣ пешниҳод мешавад ба амния. нотарсии густохона, густохӣ бебокӣ, калима аз 7 ҳарф иборат аст. ҷуръат нишон додан, дилу гурда кардан, далери, шуҷоат. калима аз 7 ҳарф иборат аст. ҷавонон ин хислатро доранд, яъне фарқият надорад. шумо хоҳ боно ҳастед, хоҳ писар ҳастед. хуб, шумо 10 сония вақт дар ихтиёр доред то ин ки фикр кунед. вақт рафт. چی میگفتن امنیه وقت به انجام رسید؟ توانایی. توانایی. وقتی همین خصلت رو دارن میگن بسیار دل و گرده قوی داشته است، بسیار با جرأت بوده است. در کورس شما با جرأت ترینتون کی هستید از فریده شما؟ فریده هستند نه؟ خب شما فریده رو با یک کلمه چی میگوید اکنون؟ با جرأت میگوید. همین است جواب یگانه‌تون. بگذار توانایی باشد. توانایی گفتند. شکر نعمت بگفتم و زمین خدمت ببوسیدم و عذری جسارت بخواستم، گفته از سعدی شیرازی. ايش گپ سوال نوبتی پیشنهاد میشد با فریده. زمان، عهد، موسم کلمه از 6 حرف عبارت است. بخت، طالع، قضا و قدر، هنگام. زمان خوش جوانی را چی میگویند؟ نام پسرانه نیز هست. افسوس که در کورس شما پسران تحصیل نمیکنند. کلمه از 6 حرف عبارت است. شما برای فکر کردن 10 ثانیه وقت در اختیار دارید فریده و پس آن گزینه و واریانت های خودتان را پیشنهاد کنید. وقت رفت. مرامت جواب هست یا نه؟ زمان خوش جوانی را چی میگویند باز؟ دوران. دوران. دوران میگویند؟ دورانی نامی مردانه هم هست. دورانی جوانی. دوران باز چی میگویند؟ ایام جوانی. ایام جوانی، دوران جوانی. دوران. دوران. همین رو اختیار میکنید. دیگر حالا هم فرصت دارید. اگر نه تمام ما قبول کنیم. دوران. دوران میگویند. آسوده بر کنار چوپرگار میشدم، دوران چو نقطه عاقبتم در میان گرفت. بله واقعا این کلمه دوران بود آخر. سوال نوبتی پیشنهاد می شود با موضوع. حرکت های پای در پای، حرکت های گرد به گرد کلمه از 6 حرف عبارت است. جنبش و لرزش پای در پای، دویدن های تیز، اسب دوانی، تخت و تاز در میدان، رفتار خیرامان. این را بیشتر به گل دختران نسبت می دهند. یعنی این سوال با شما نزدیکی داشته است. شما 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت.
مرحمت کنید چگونه وریانت ها است؟ اول کسی وای نمیشه توبیق نمیشه. رفتار خیرامان. رفتار خیرامان رفتار است که خاصی بانوان گل دختران است. آن را چی میگویند؟ موزون. موزون، یعنی نام خودشان را انتخاب کردند. موزون بانو و گفتند که این سوال خاصی من است و این نامی من است. زاده خورشید در تاب است از رخسار تو، تا چرا زلفت بر آن گلگون به جولان آمده است. از موی به واسطه ریسمان می‌گفتند که همین معنا را دارد. کلمه از 5 حرف عبارت است. نام مردانه است. نام شاهنشاه است که در تاریخ کم‌آزارترین، عادل‌ترین، دوراندیشترین شاهنشاه تا به امروز محسوب می شود و او بیشتری موفقیت هایش را در سن جوانی به دست آورده است. ساخت دولت داری او مثل تقدیر امروزه دولت تاجیکان به حساب می رود. کلمه گفتم از 5 حرف عبارت است. شما 10 ثانیه وقت در اختیار دارید امنیت تو اینکه فکر کنید و پس آن جواب یگانه‌تان را پیشنهاد کنید. وقت رفت. مرحمت، امنیت چی میگفتند؟ کوروش. کوروش یعنی اساسگذار دولت هخامنشیان، کوروش کبیر. همین خیر. دیگر واریانت ها چی؟ اینجا کوس است. کاووس. از روی سوال خواندگی شما با همین کوروش نزدیکی میکنند به ساخت دولتداری امروز در ما مانند است. یعنی ساخت دولتداری کوروش مثل بعد آن دولت قدیمه است. اولین امپریای بزرگی تاجیکان است که امپریای هخامنشی ها می باشد. همه خلق و دولت ها در همان امپریاش کوروش جمع کرده بود. کوروش 22 ولایت را متحد کرده بود. کوروش است. به فکر من کوروش. به فکر شما کوروش است. ما دیگر تغییر نمیدیم. همین خیل. بله. هر کی با دولت تو کرده کوروش، کرده در گردنش زمانه کوروش. بله، واقعا این کلمه کوروش بود. سوالی دیگر پیشنهاد می شود به فریده. اهمیت، عبرت، نمونه، آبرو، مرتبه، قدر و باور را چی میگویند باز؟ کلمه از 7 حرف عبارت است. شما برای فکر کردن 10 ثانیه وقت دارید. یعنی این کلمه با انسان ها فرق ندارد سن و سالشان، خواه در سن جوانی خواه در پیری میسر می شده است. دو واریانت دارم، اعتبار و احترام. واریانت یگانه؟ اعتبار. اعتبار. ما دیگر تغییر نمیدیم. همین خیل. عهد و پیمان فلک را نیست چندان اعتبار، عهد با پیمانه بندم شرط با ساغر کنم. بله، واقعا این کلمه اعتبار بود. سوالی نوبتی پیشنهاد می شود با موضوع بانو. نام جمعیت، پیشروی لشکر، قافله کلمه از 8 حرف عبارت است. پیشرونده، پیشروی گروه، پیشرو را چی میگویند؟ با جوانانی که فعال هستند در کسب علم، در کسب دانش، در کسب هنر، این کلمه را با آنها نیز خاص میدانند. سرفراز. یعنی پیشرونده، پیشروی گروه را سرفراز میگویند. همین خیل. الا یا خیمگی خیمه فرو هیل،
که پیشاهنگ بیرون شد ز منزل. پیشرونده پیشرو را پیشاهنگ میگفتند. جوانان فعال ما در کسب و کار گوناگون پیشاهنگانند. بله دوستان عزتمند، همین طور دور دوم شو برنامه اینتלקטואלי میزونی خیرات به انجام رسید. گلدختران ما با استفاده از دانش و مهارت خویش بازی بسیار هم خوب، جالب و ارزنده را نشان دادند. موضوع بانو با یک سوال جواب درست پیشنهاد گردانیدند. امنیه بانو نیز چنین و فریده بانو با 3 سوال برنامه ما واریانت های خودشان رو پیشنهاد کردند و یک بار این واریانت ها درست برآمدند. چون که خودشان میگن ما باوری نداشتیم. فریده بانو اکنون اشتراکچی دوره سوم شو برنامه ذهنی میزونی خیرات میگردند. با هر دوی گلدختران جهت اشتراک فعالانه در برنامه امروزه اظهار سپاس میکنیم. شما نیز غالب هستید. شما توانستید در 2 نشر برنامه ما اشتراکی خیلی هم فعال بورزید و خودتان را از فریده بانو کم ندانید. و از نام ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه به شما سپاسنامه ها و اینچنین تحفه های خاطروی تقدیم می‌گردد. خب گل دختران، بار دیگر شما رو تبریک میکنیم و اکنون راجع به بازی امروزه، یعنی بازی امروزه ما از نگاه شما چه خیل بود؟ مرحمت اندیشه ها رو کوتاه بیان میکنیم. بازی امروز شفاف گذشت و ما بسیار خوشحال هستیم که در این برنامه قبلا غالب آمده بودیم و بین غالبان باز با هم دیگر ما دانش خودمون رو سنجیدیم و من خیلی خوشحال هستم که سردار گروه ما به فینال برآمد و من با آن پیش از همه موفقیت خواهانم و آن را در جاده علم برایش بردباری ها خواهانم و من منتدار هستم از همین خیلی تشکیل کنندگان همین خیلی برنامه ها و باز میخواهم در آینده همین خیلی برنامه ها زیادتر گردد و ما جوانان آمده در این برنامه ها اشتراک نموده و ذهن خودمان را صیقل دهیم، دانش خودمون رو سنجیم. بهترین و ما باوری داریم که البته آمدن شما بازم در این برنامه زیادتر می شود و اشتراک شما البته که از دیگر نشرها باز هم فعالتر و خوبتر و بهتر خواهد بود. مرحمت موضوع بانو چی میگویند؟ من سراول منتداری خود را به مؤسسه دولتی تلویزیون سینما و مخصوصا تشکیل کنندگان برنامه میزونی خیرات میرسانم و از آنها سپاسگزارم برای چنین برنامه‌های ذهنی، برای آن که ما توانیم جوانان کشور صاحب استقلال آمده در چنین شرط و شرایط‌های نو دانش خود را، ذهن خود را، تفکر خود را بسنجیم و برای زندگی آینده خود مقصدهای نو گذاریم. بهترین برای هر دوی شما در کسب علم، در کسب هنر و برای فتح قله های بلندتر ایجادی برای موفقیت ها خواهان هستیم و باوری داریم که بازم در نشرهای بعدی برنامه با ما همکاری میکنید و میآید بازم دانش و مهارت خویش را نزد میلیون ها مردم تاجیک نشان میدهید. خوش آمدید. بیننده های عزتمند، شما دور سوم شو برنامه ذهنی میزونی خیرات رو تماشا میکنید. همین طور فریده بیک نظر و در برابری 6 نفر غالبان موسم سوم شو برنامه ذهنی میزونی خیرات ایستادگی نمودند، اومدند و به دور سوم رو خط گرفتند و اکنون ما در این دور با فریده بانو 4 سوال پیشنهاد میکنیم. اگر با 4 سوال برنامه ما واریانت یا گزینه های درستی خودشان رو پیشنهاد کنند، می توانند صاحب دیویدی اینچنین روخط به مرکز زبان آموزی محور و همچنین جایزه یعنی شاه جایزه ما را که به واسطه جمعیت دارای مسئولیتش محدود روخام آماده کرده است از آن خود بکنند. فریده بانو اگر شما آماده باشید ما سوال ها را پیشنهاد کنیم. آماده اید؟ 2 چیز آدم را به 2 چیز رساند: قناعت به توانگری و صبر به چی؟ کلمه از 5 حرف عبارت است. مقصود، ابیکت آرزو و طلب. وقت استفاده میبرید یا جواب هست؟ در اختیار شما
10 ثانیه وقت داره تا اینکه فکر کنید. وقت رفت. مرامت چگونه وریانت ها اومدن به فکر؟ کلمه مراد. مراد میگویند. چخیل دو چیز آدم را به دو چیز رساند. قناعت به توانگری و صبر. صبر، اگر صبر کنی به همه آرزو مرادت میرسی. مراد تغییر نمیدهیم. مراد را زی اول ندانی کجا در آخرش جستن توانی. واقعا گفتند پذیرنده لایق سزاوار کلمه از 5 حرف عبارت است. پسندیده، استعدادناک. نام مردانه چی میگویند؟ 10 ثانیه وقت در اختیار دارید. وقت رفت. مرامت فریده بانو چی میگفتند؟ کلمه قابل باشد شاید. قابل میگویند استعدادناک را. بله. پسندیده را چی؟ قابل قبول بودن. چون بود اصلی جوهر قابل تربیت را در او اثر نباشد. واقعا این کلمه قابل بود. مقداری کمی از چیزی بسیار که برای نشان دادن صفت آن گرفته می شود. کلمه از 6 حرف عبارت است. مثال عبرت، شایسته پیروی. نمونه است. تغییر نمیدهیم. نمونه. شایسته پیروی نمونه است میگویند. با این دو بیت اختصار کنیم که اندک دلیل بسیار باشد و مشت نمونه خروار گفته است سعدی. واقعا کلمه نمونه بود و سوال آخرین پیشنهاد می شود اکنون. زبردستی هنرمندی کلمه از 7 حرف عبارت است. لیاقت، قابلیت، استعداد نویسندگی را چی میگویند؟ خدا داد. جواب یگانه است. تغییر نمیدیم دیگر. از حکیمی که در خاندان خطوبی غریب مهارت تمام داشت خبر یافتند. آمده است در انوار سهیلی. متاسفانه این کلمه مهارت بود، ولی واقعا فریده بانو یکی از اشتراکچیان بهترین در موسم سیوم شو برنامه اینتלקتوالی میزونی خیراد گردیدند که توانستند با 3 سوال دور نهایی جواب درست دقیق خودشان را پیشنهاد گردانند. ما این موفقیت را با فریده بانو یکجا با بیننده های عزیز تبریک میکنیم. واقعا مبارک باشد فریده بانو، مبارک باشد. واقعا امروز شما در حقیقت یکی از بهترین اشتراکچیان ما در این برنامه بودید و فکر میکنم که کلی بیننده های ما از این بازی شما ذوق بردند و ما جهت اشتراک فعال با شما از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه دیپلم و همچنین DVD اینچنین از جانب مرکز زبان آموزی محور راهخط میدیم و میروید مدت 3 ماه در مرکز آموزشی محور تحصیل رایگان زبانهای خارجی و فنهای دقیق را از خود میکنید. اگر شما با یک سوال دیگر جواب درست پیشنهاد میکردید پس شاه جایزه ما را از آن خود مینمودید، ولی متاسفانه همین کلمه مهارت به خاطر شما نآمد و فکر میکنم که این شاه جایزه نصیب اشتراکچی دیگر می شود و در موسم های دیگر و فکر میکنم که شما در برنامه های بعدی جهت به دست آوردن این شاه جایزه تلاش میکنید و باز هم می آید و راه پیش میگیرید به سوی مؤسسه دولتی تلویزیون سینما. مبارک باشد. او فریده بانو
ҳамин тавр ғолиби даври сеюми шоу барномаи зеҳни мизони хирад шудед ва акнун чӣ гуна таассурот аст роҷеъ ба бозии имрӯза иштироки дигар ғолибоне ки имрӯз дар барнома якҷо бо шумо рақобат карданд? Марҳамат. сараввал миннатдории худро ба телевизиони синамо ба хотири барномаи мизони хирад мерасонам, ба хотире ки чунин барномаро ташкил карданд то ин ки мо омада ба инҷо зеҳни худро сайқал диҳем. Ва боз миннатдории худро ба маркази омӯзиши меҳвар мерасонам ки бо дастгирии марказ мо метавонем ки ғолиб баромада дар он ҷо муддати 3 моҳ забонҳои хориҷиро аз худ кунем. арзи сипос ба ташкилкунандагони ҳамин барнома. ва мо сипос низ ба шумо мекунем, чунки пайваста дар ин барнома иштироки фаъол мекунед ва ба саволҳое ки бевосита ба тамошобинони мо пешниҳод мешавад, шумо ҳамчун иштирокчии фаъол андеша ва вариантҳои худатонро пешниҳод мекунед ва боварӣ дорем ки боз ҳам дар нашрҳои баъдии барномаи мо шумо иштироки фаъол мекунед бо ҳайати дигар дӯстонатон, дугонаҳоятон бо як дастаи мукаммал меоед ва боз чунин бозиҳои хубу ҷолиб намоиш медиҳед. бори дигар рӯзи ҷавонони тоҷикистон ба шумо муборак бошад. ва ҳамин тавр дӯстони иззатманд мо омадем ба анҷоми шоу барномаи интеллектуалии мизони хирад ва чун ҳамеша саволи тамошобинро пешниҳод мекунем. акнун савол чунин аст: аз хафои ё бо изи пои касе раванда думрав калимааш 6 ҳарф иборат аст. он ки дар шеър ё масъалаҳои мафкуравӣ ё динӣ аз паси касе меравад ва ба ӯ тақлид мекунад. тарафдор дар забоншиносии ҷумлаи мураккаби тобе ин аъзоро дорад. тахаллуси шоири тоҷик. нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро ба муассисаи давлатии телевизиони синамо пешниҳод мекунанд, онҳоро туҳфа интизор аст. бинандаҳои мо метавонанд барномаи моро дар сомонаи YouTube низ пайгирӣ кунанд. дар ҳамин ҷо барномаи мо ба анҷом мерасад. ба ҷамъи бинандаҳоямон сиҳатмандӣ, сарбаландӣ ва ба кулли ҷавонони тоҷикистон муваффақиятҳои бардавомро дар рӯзгор таманно мекунем. то дидори нав, хайр.